بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، ما بعد، فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين. ولا يحزنك الذين يسارعون في الكفر إنهم لن يضروا الله شيئا يريد الله ألا يجعل لهم حظا في الآخرة ولهم عذاب عظيم إن الذين اشتروا الكفر بالإيمان لن يضروا الله شيئا ولهم عذاب أليم ولا يحسبن الذين كفروا أنما نملي لهم خير لأنفسهم إنما نملي لهم ليزدادوا إثما ولهم عذاب مهين ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب وما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء فآمنوا بالله ورسله وإن تؤمنوا وتتقوا فلكم أجر عظيم ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير. قال الله تبارك وتعالى ولا تحسبن الذين قتلوا نزان يتسووا يتقدلوا أكالوج أتسواتشو أتقمتاتشو إلى الله سبحانه وتعالى نقراءة الإنجليزي بفتح السين ولا تحسبن حسب يحسب بمعنى ظن سيون الإنجليزي من الباب الرابع على القياس سينيتو ويمعين الكلم في الماضي كسر في المضارع افتح على خلاف القياس. الباب السادس من لنا بلنا المتن البناء فعل يفعل ولا تحسبن بلهم من مكاروا له وهما قراءتان. حسب بمعنى عدك هنا حسب يحسب من الباب الأول بالشانو أمي هنا سلزي النزام بالله من قد لإعلاء كلمة الله يتقدلون مأمنانوش أمواتا متانوش ناتشو بله أتقمت أتساب ولا تحسبن الذين في موضع النصب مفعول أول ولت سلمي سرا حسب أمواتا
مفعول ثاني ስለዚህ በአላህ መንገድ ለኢላኢ ከሊመቲላህ የተሰው ሹሃዳዎችን ሙታኖች ናቸው ብለህ አትገምት بل احياء عند ربهم يرزقون በርግጥ እነሱ አህያዎች ናቸው ጌታቸው ዘንድ የሚረዘቁ ሲሆኑ ስለዚህ ፈድሉ ሸሃዳ እንግዲህ ብዙ አሐዲሶች ወርደዋል ብዙ አያቶችም አሉ አልበቀራም ላይ አልፏል አሁንም في ሱረት አሊ ኢምራን እየቀራን ነው አልሹሃዳ ሐዮች ናቸው እንግዲህ የዱንያ መጣቀሙ ምናምን ብታልፋቸውም ከዛ የበለጠ ኒዕማ ላይ እንደሆኑ አያው ይገልጻል فرحين مدساتو سيهانو بما آتاهم الله بسطاچو ጸጋ من فضله كترفاتو በዛ مدساتو سيهانو الله ዘንድ እንግዲህ አህያዎች ናቸው ይረዘቃሉ غذاء البدن አላቸው غذاء الروح والقلب ደግሞ ደስታ مدسታሉ الله ዘንድ فرحين የሚለው لغذاء الروح والقلب ويستبشرون يدستالو سبساچو يبساسرالو بالذين بنزا لم يلحقوا بهم بنسو ያልተጠጉ በሆኑ ወንድሞቻቸው ሹሃዳ ባልሆኑ ዱንያ ላይ ባሉ ወንድሞቻቸው ይባሰራሉ ይደሰታሉ من خلفهم ከነሱ በኋላ ሲሆን አላ خوفን عليهم በእነሱ ላይ እንግዲህ በሁለቱም በሹሃዳዎችም በወንድሞቻቸውም ላይ ፍርሃት የለባቸውም በማለት ወላሁም يحزنون ትካዜ ሐዘንም የሌለባቸው በመሆኑ ይባሰራሉ ይላል እንግዲህ في صحيح አሳልፈናል እነዛ ሹሃዳዎች አላህ ዘንድ እንግዲህ ያዘጋጀላቸውን ኒዕማ ሲያው ዱንያ ላይ ያሉ ወንድሞቻችን ወደ ኋላ እንዳይሉ ያለንበትን እየተጣቀምን መሆኑን ማን ይንገርልን ሲሉ አላህ Subhanahu Wa Ta'ala ምን አለ ብለና እኔ ነግራለሁ ብሎ አንዘለ هذه الآية በቀራ ላይ ያለችውንም እቺንም የመሳሰሉ አንቀጾችን አላህ Subhanahu Wa Ta'ala አወረደ ስለዚህ የሹሃዳዎችን መናዚል መራቲብ ደረጃት የሚያብራሩ አንቀጾች ናቸው ከዛም ማሻገር ተፍሲሩ ላይ እንደምናየው በህይወት ያሉ ወንድም አጎት ዘመዶቻቸው የተሰውባቸውንም ታዚያ ተስሊያ አለበት እነሱም የዋሊት እንዳይሆኑ ለቂታል الأعداء وللتعرض للشهادة ترغيبنا حثم አለባቸው አንቀጾቹ يستبشرون ይደሰታሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala بنعمة من الله كالله በሆነች ጸጋ እንግዲህ አምነው ማንኛውም ኒዕማ وما بكم من نعمة فمن الله نوك الله يملا ثم إذا مسكم الضر فإليه تجأرون ጸጋ የተባለ በአጠቃላይ እናንተ ዘንድ ያለ ጸጋ ካልኔ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ዱር የነካችሁ ጊዜ ምጮሁትም ወደኔ ነው ዱራችሁን ከላው ምን ነኝ ثم إذا مسكم الضر فإليه تجأرون ثم إذا كشف الضر عنكم المشكل هنا إذا فريق منكم بربهم يشركون ስለዚህ ከአላህ በሆነ ጸጋ ይደሰታሉ وفضل ከአላህ በሆነ ትሩፋትም ይደሰታሉ እንግዲህ አምነው ያልን ነው العبرة بعموم الألفاظ ስለሆነ እንደነ ማደጅ የሚጠቅሱት ለመለየት ኒዕማንና ፈضልን بنعمة السلامة እንግዲህ ሄደው ነበረ بعد أحد لملاقات المشركين ሳይገናኙ በመቅረታቸው ኒዕማ ማለት ኒዕመት السلامة من الحرب فضل يا الله ትሩፋት ማለት الأجر በመውጣታቸው አላህ Subhanahu Wa Ta'ala አጅር ስለጻፈላቸው ከአላህ በሆነ ጸጋና ትሩፋት ይደሰታሉ وأن الله لا يضيع أجر المؤمنين الله Subhanahu Wa Ta'ala ደግሞ የሙእሚናኖችን ምንዳ ማያጠፋ ማያጓድል በመሆኑ يستبشرون إلى الله سبحانه وتعالى صفاتهم ጨምሮ ሲገልጥ الذين نزا استجابوا لله لله ጥሪ مرحبا ያሉ መልስ የሰጡ والرسول ለመላእክተኛውም ጥሪ من بعد ما أصابهم القرح ቁስል ካገኛቸው ከነካቸው በኋላ ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ القصة
የብኑ ዐውፍን አባባል ብለናል ስለ ኡሁድ ነው የሚያወራው አንቀጹ ባጠቃላ እዛ እንደዛ ቆስለው እንግዲህ ኡሁድ ምን ቀን የተካሄደችው ብለናል ያ ሸባብ غزوة ኡሁድ ምን ቀን ነው ብለናል ምን ቀን ኸጥበው ምን ቀን ወጡ ነው ያልነው ጁሙዓ ኸጥበው ጁሙዓውን ነው እኮ የወጡት ሊቃው ካነ የውመ ሰብት ነው የሚባለው ዑሙማን እንግዲህ እዛ ላይ ብዙ ቆስለዋል ብዙ የሞቱም አሉ እንደዛ ብለው ሲያበቃ እንግዲህ ሲዋጉ ውለው ተለያዩ ያው ፍርሳ አገኙ ኩፋሩ ሙሽሪኩ ቁረይሽ ፍርሳቸውን ተጠቀሙ ወደ መካ አመሩ እነሱ النبي صلى الله عليه وسلم مع اصحابه ወደ መዲና አመሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካነ የተረቀብ እውልኝ ያሉ እነዚህን ሰዎች እኔ ያ ሸባብ ቃኝ የሚባል አለ ሚላ ስልከው እስኪና አቡ ሱፊያንን ጀይሽው الركبوا الابل وجنبوا الخيل فيريدون مكة ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ግመሎች ጋልበው ፈረስ እየለጠቁ ከሆነ ወዴት ነው የሚሄዱት አሉ እንግዲህ ፈረስ ግመል የሚጋለበው ለረጅም ጉዞ ስለሆነ ወደ መካ ነው እየሄዱ ያሉት وإن جنبوا الإبل وركبوا الخيل فهم يريدون المدينة ነዛ ቃኞች ሄደው ሲያዋቸው በጣም እኮ ፈርተዋል ሩዕብ አላህ ልኮባቸዋል ግመል ጋልበው ነው የሚጓዙት መተው ግመል ነው የጋለቡት وجنبوا الخيل ሲሏቸው አልহামዱሊላህ መዲና አይደለም ወጃቸው ወደየት ነው አሉ ወደዛ ወደ አገራቸው እየሄዱ ነው ومع هذا ተወሰነ ቦታ ሲደርሱ እንግዲህ ነድመው ነበር ስለዛ ነው አሁን አላህ የሚቀስስልን ኸይል ተጅኒብ አርገው ኢብል ጋልበው እየሄዱ ያለ ሆነ ቦታ ሲደርሱ ምንም እኮ አላረግንም ካሁን በፊትም እንዳልኩት ተወሰኑ ሰዎች ገለን እነሱ እኮ በድር ላይ እነከሌን ማርከው ወስደው ነበር ከናንተ ውስጥ ምርኮኛ ያዘማና አለ ተባባሩ የለም የተማረከ ሱሐቢ እኮ ኡህድ ላይ ምን ብለናል የለም እና የማቸነፋችሁ ምልክት ምንድነው እንመለስና እንጨርሳቸው ብለው እንግዲህ ወስነው ነበር እዛ ላይ እንግዲህ እሳቸውም ዲአያ ተጠቀሙ ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተጠቀሙ አቡ ሱፊያን ሊመለስ ነው የሚባል ወሬ ሲደርሳቸው እንግዲህ ኡህድ ላይ የወጣ እንዳይቀር ኡህድ ያልወጣ እንዳይከተለኝ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ በኋላ ሱሐቦቻቸውን ይዘው ማን የሚባል ቦታ ደርሰዋል ብለናል ሐምራ አልአሰድ على عدة أميال من المدينة الزادرسو زالينو እንግዲህ ምንም ሳያገኛቸው አላህ Subhanahu Wa Ta'ala በሰላም መለሳቸው እና الذين استجابوا لله حديثም ላይ ያሳልፈናል ያንን ዑርዋን እንግዲህ አይሻ ረዲየላሁ ዐንሃ አባቶች ሁለቱ አባቴ ከነዚህ ሰዎች ናቸው ትለዋለች ማንንና ማንን ፈልጋል አዙበይር አባቱ المباشر له ነው አያቱ ደግሞ አቡ በክር አስሲዲቅ የእናቱ አባት ስለሆኑ አያትም አባት ይባላል ስለዚህ ከነዚህ ሰዎች ነበሩ ያንተ አባቶች የነሱ ልጅ ነህ ብላ አሳልፈናል በሐዲስን ثابت እና ለአላህ መልስ የሰጡ ለመላእክተኛውም ቁስል ካገኛቸው በኋላ للذين لنز احسنوا لا سامروا منهم كنس واتقوا لتتنككوا لفروا اجر عظيم የላቀ የሆነ ምንዳ አላቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ወዕድ ይገባላቸዋል الذين ነዛ قال لهم الناس ሰዎች ለነሱ ያሏቸው እንግዲህ አሙን ኡሪደ به الخصوص ነው ናስ ማለት እኮ በማዕናው አልአስሊ ከሄድ ስለዚህ የተወሰኑ ሰዎች ያሏቸው ለነሱ ان الناس አሁንም ያው ነው ሰዎች قد جمعوا لكم ለናንተ ተሰባስበዋል ወይም ይችሉትን ያህል ሰብስበዋል ብለው ያሏቸው የሆኑ فخشوهم ፍሯቸው فزادهم ايمانا ይሄ አባባል እነዛን ሱሐቦች ምን ጨመራቸው ኢማን እምነት የቂን ጨመራቸው الإيمان يزيد وينقص وقالوا قالوا حسبنا الله بقياتنا الله ነው ونعم الوكيل ممكياتችን ምን ያማረ ሆነ
ብለው ያሉ እነሱ አጅሩን عظيم አላቸው ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ወዕድ ይገባላቸው ስለዚህ እንግዲህ ዛሂደው ይያለ አቡ ሱፊያን በመመለስ ወስኗል ብለናል ጀይሹን ይዞ ዛያሉ እንግዲህ ሪዋያ አህሉ ተፍሲር ሁለት ሪዋያ ያወራሉ አንዳንዶቹ ረክቡ አብዱል ቀይስ የአብዱል ቀይስ የሚባሉ ቀቢላዎች ጀማዓ ጋልበው ግመል ለልሚራ ኢለ المدينه እየመጡ ነበር ሚራ ማለት ያሸባብ ሸመት እንላለን መዲና በምን የታወቀች ናት ብለና በተምር የታወቀች ስለሆነ ተምር ለመሸመት ሲመጡ አቡ ሱፊያንን እዛ ሲያገኙ አቡ ሱፊያን መላእክት ሳጣቸው እዛ በመሐመድ ታልፋላችሁ ይሄን ንገሯቸው አቡ ሱፊያን ቁጥር ስፍር የሌለው ጀይሽ ይዞ بكامل العدد والعدد ሊጨርሳችሁ ነው ብላችሁ ተስቢት አርጉልን ብለው እንግዲህ ልካዋቸው ነበር الذين قال لهم الناس ማለት الناس الاول ركبوا عبد القيس ነው ብለው ይፈስራሉ አሁን ባልነው አባባል ان الناس الثاني مشركو قريش ተሰባስበውላችኋል ይሄ ለነሱ ምንም ውስጥ አልጣፉትም حسبنا الله ونعم الوكيل እንግዲህ ሰዎች ያንን ያሏቸው ጊዜ ሱሐበት ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብለዋል አሉ ኢብኑ አባስ وكذلك قبلهم ما نبلواتال بلنا حسبنا الله ونعم الوكيل خليل الرحمن حينما ألقي في النار ያሉት ይችን ስለዚህ እንግዲህ ከርብ ላይ ተባላለ አላህ Subhanahu Wa Ta'ala በአላህ የተመካ አላህ ይበቃዋል ሁሉንም አላህ በቃቸው ወይ ዑርወት ኢብኑ መስዑድ የሚሉት ግለሰብ ነው ምን አሽጃዕ ነው ይባላል እሱ እንግዲህ በኋላ ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጥቶ ሰልመዋል እና አቡ ሱፊያን መስለሙን አያውቁም አላ ኩል الأحوال ሁሉንም ተስቢት አርጓል በዛ ሰዓት ان الناس الذين قال لهم الناس ዑርወት ማለት ነው እንግዲህ አንድ መሆኑ ጋር ናስ የተባለው لانه من جنسهم ነው ይላል ሁለተኛው ናስ ያው ራሳቸው ማን ሊሆኑ ነው ኩፋሩ ሙሽሪኩ ቁረይሽ ስለዚህ ይሄን መባሉ እነሱ ዘንድ ኢማናቸው ዘንድ ምንም ያመጣው ነገር የለም እንደውም ኢማን የቂናቸው ጨመረና حسبنا الله ونعم الوكيل ያሉ فانقلبوا بنعمة من الله كالله በሆነ ይጸጋ ተመለሱ ቅድም እንደተፈሰረው እንግዲህ ኒዕመተ ሰላም وفضل كالله በሆነ ትሩፋትም ተመለሱ አጅር ማለት ነው لم يمسسهم سوء መጥፎ ያልነካቸው ሲሆኑ ያው ሐርብ ምናምን ሳያገኙ واتبعوا رضوان الله يا الله ودتام تكتلوا باستجابتهم لله ولرسوله من بعد ما أصابهم القرح والله ذو فضل عظيم الله سبحانه وتعالى يلاكت الرفات على بيتنا እንግዲህ ዛህምራ አልአሰድ ደረሱ እሳቸውም እንግዲህ ላኩ ይሄ ዑርዋ የተባለውን ሰውዬ መጥቶ እንግዲህ ሰልም ያለ እስልምና ገብቻለሁ ስለዚህ እስልምና የሚፈልግብኝን ማድረግ ይችላል አላቸው ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ታዋቂ ሰውዬ ነው ሰውዬ من أشجع ከምትባለው ቀቢላ ነው ይባላል ዑርወት ኢብኑ መስዑድ አልአሽጃዒ ወደ ሌላም የሚነስቡት ይኖራል እናንተ አንድ ሰው ነህ ኩፋር ቁረይሽ ወይ ሙሽሪክ ቁረይሽን ምን ማድረግ ትችላለህ ከቻልክ እንግዲህ አልሐርቡ ኹድዓ የሚል ሐዲስ ቀርተናል አልቀራም እሱ አለ ሄደ ሰብጥ ለና ኩፋር ቁረይሽ አሉት እና አቡ ሱፊያን ሊመጡ ነው ሲባል ስለሰማን እነሱን እንዳይመጡ በመትችለው ቋንቋ ተስቢት አድርግልን አሉት እዛ ሄዶ እንግዲህ ያምኑታል እነሱ ምን መሆኑን አያውቁም መስለሙን ስለማያውቁ የነሱ ወገን ስለሚመስላቸው ምንድነው ሲሉት ወሬ መሐመድ ያለ የሌለ ጀይሹን ሰብስቦ ኡሁድ ላይ ያልተሳተፉ በጣም እናንተን ጥላቻ የተሞሉ እዚህ ቦታ አግኝቻቸዋለሁ ምክር ከተቀበላችሁ ዲላችሁን እንደያዛችሁ ምን አርጓላችሁ ክብራችሁን እንደያዛችሁ ወደዛው ወደ ሀገራችሁ ተመለሱ ምን ይያልክ ነው ሲላ እኔ ዘንድ ያለው እንግዲህ ይሄ ነው ከዛ በኋላ ደግሞ አልአምሩ ኢለይክ ሲለው ብሎሱ እንዲሁ እንዳለን እንዳለው ሰውየው ምንን ብናረግ ይሻላል ተመልሰው ወደዛው ወደ
መካቸው ሄዱ እነዚህም ዘሐምራው ላሰድ ደርሰው እንግዲህ 3 ቀን አድረዋል ይባላል አመታዊ ገበያ ነበር እዛ ያዙትን ትናንሽ እንኳን ቢሆኑ ሸቀጣቸውን የትርፍ አትርፈው ሽጠው አዱ ሳያገኛቸው የዱንያ ሪብህም የአኺራ ሪብህም ቢትባዕህም لاستجابتهم لأمر الله وأمر رسوله صلى الله عليه وسلم ዱንያም አኺራም ከስበው አትርፈው የአላህን ፈضل ሪድዋን ይዘው ወደ አገራቸው በሰላም ተመለሱ انما ذلكم ያችሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala الشيطان شيطان ነው ያ እንግዲህ الناس قد جمعوا لكم فاخشوهم የሚላችሁ እንግዲህ ያም ሰውዬ ነው ተባለ እነዛ ሰዎችም ናቸው ተባለ ኢብሊስ ራሱም ነው ተባለ ሸይጣን ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala يخوف اولياءه የሱን ወዳጆች እናንተን ያስፈራራ እንግዲህ ቂራአት ኢብኑ አባስ ኢብኑ መስዑድ مفعول اول አምጥተው ነው የሚቀሩት ይባላል እኛ ቂራአችን አልሙሂም مفعول ثانيው ብቻ ነው ያለው يخوف ላይ مفعول اول يخوفكم من ضمير المخاطبين من دلنل تطلوا ما مفعول اول ይባላል اولياءه لا يخوف من يهنا እንግዲህ خاف ثلاثيكم ምንድነው ብለና متعدد الى واحد ሲضعف ወደየት ይራመዳል ወደ ሁለት ይሄ يخوف ምለው የخوፈ متعد እንትን ስለሆነ مضاعف ስለዚህ እናንተን የሱን ወዳጆች ሙሽሪኩ ቁረይሽን እንድትፈሯቸው ያስፈራራችሁ ነው ሰይጣን እና ሰይጣንን እንዳትታዘዙ ነው فلا تخافوهم እነሱን አትፍሩ وخافوني እኔን ፍሩ በኔ ቁጥጥር ስር ናቸው እናሱ ሊንቀሳቀሱ አይችሉም ያለኔ ውሳኔ ያለኔ ቀባ ያለኔ ቀደር إن كنتم مؤمنين ትክክለኛ ማኞች ከሆናችሁ እነሱን አትፍሩ እኔን ፍሩ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala خوف የሚባለው ለሱ ብቻ እንድናረግ ያዘና ولا يحزنك الذين نزع يستكزوا الى الله سبحانه وتعالى يسارعون في الكفر ودا كفر የሚፈጥኑ የሆኑ ሰዎች እነሱ አያስተክዙ انهم لن يضروا الله شيئا አላህን ምንም አይነት መጉዳት አይችሉም ራሳቸውን ነው የሚጎዱት እንግዲህ በብዙ አያቶች ላይ አላህ እንደነገረን እንዲያምኑ በጣም ይጥሩ ነበር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ እንግዲህ ከአቅምህ በላይ እነሱ እንዳምኑ አለማመናቸው ወደ ኩፍር መፍጠናቸው አንተን አያስተክዝ አላህን የሚጎዱት ነገር የላቸውም يريد الله يفلقال يشاء الله يجعل لهم لا يرق للناس حظا في الآخرة بآخرة اطا فانتا درشا لا يرق اللاتشو نو الله يشاء ولهم عذاب عظيم عندهم كبات السكاكي ونكتاتم للناس اللاتشو إن الذين اشتروا الكفر بالإيمان النزا كفرا بإيمان يلوتوا لن يضر الله شيئا الله من ما ينتقداتا يقودون ولهم عذاب أليم مؤلم السكاك يا سمامي وانا قطعت الله تشوبلو الله سبحانه وتعالى يزتباتشوا ولا يحسبن الذين كفروا النزا يكادوا سوج أي مسالاتشوا أي قمتوا أنما نملي لهم إنما قويتاتشن النسون خير لأنفسهم للنس خير طروا أي مسالاتشوا إنما نملي لهم إنما النازقياتشوا النسون ليزدادوا إثما استدراجنوا يالنا والله سبحانه وتعالى ادمياتشوا رزموا وانجل اندي شامرونا قد لا ميتون بايهم من نارق ولا مل عقبان لا مصيرورانا لا مل من تبالال لا مل علام هنا لا الله سبحانه وتعالى أنتن وانجل اندي تسرى من يارقه آيا قوي سلسل لا ميتو لا مل ليكون لهم عدوا ندمي له الزالي لا مصيرورانا لا مل عقبات البالال إنما نملي لهم ليزدادوا إثما ولهم عذاب مهين أو رجع سنة شهونا قطعت للنسوا الله تشو بمالت الله سبحانه وتعالى يزد باتشوال ذا في سورة المؤمنون مكويلة لا يحسبون أنما نمدهم به من مال وبنين نسارع لهم في الخيرات
በላ ይሽዑሩ ኸይር ያመጣንላቸው ስለዚህ መቆየታቸው በቆዩ ቁጥር እስማቸው ይጨምራል እስማቸው በጨመረ ቁጥር ወንጀላቸው ምን ይሆናል ቅጣታቸው እየተነባበረባቸው ነው የሚሄደው ما كان الله አይደለም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ليذر المؤمنين እናንተን ሙእሚናኖችን የሚተው አይደለም على ما انتم عليه እናንተ ባላችሁበት ላይ حتى يميز الخبيث من الطيب መጥፎውን ከመልካሙ እስከሚለይ ድረስ እንደዚሁ ሙختلط ሆናችሁ አይታዋችሁ ابتلاء امتحان አምጥቶ طيبን ከخبيث خبيثን ከطيب ሳይለይ እንዲሁ ዝም ብሎ አይታዋችሁም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وما كان الله ليطلعكم على الغيب በሩቅ ዕውቀት ላይ ደግሞ ሊያሳውቃችሁም አላህ ያሳውቃችሁም ولكن الله ነገር ግን አላህ يجتبي من رسله ከመላእክተኞቹ ይመርጣል من يشاء የሻውን ይመርጥና ለዛ ለሪሳላው እንግዲህ ሁጃ የሆነ ነገር አላህ Subhanahu Wa Ta'ala ሊያሳውቀው ይችላል እንጂ علم الغيب الله سبحانه وتعالى አያሳውቃችሁም لانه استأثر به هو فآمنوا بالله ورسله እናንተ ከእናንተ የሚጠበቀው የታዘዛችሁት በማመን ነው በአላህና በመላእክተኞቹ እመኑ ውጤታቸውን ሲያምኑ ደግሞ ሲነግራቸው ወይን ተؤمኑ ወተተቁ አምናችሁ ብትጠነቀቁ فلكم اجر عظيم ለእናንተ የላቀ የሆነ ምንዳ አላችሁ ولا يحسبن الذين نزا ايغمتوا ايمسلاچ يبخلون مسستوا يهون بما آتاهم الله من فضله الله كترفاتاچو بستترفاتو بسطاچو مسستوا سوچ ايغمتوا هو خير له እንግዲህ እዚህ ላይ مثال አምጥተናል في كتب اللغة هو خير له بخلهم خير له هو من እንግዲህ ضمير الفصل ነው እኮ ነው የሚባል حرف ስም ቢሆን ኑሮ كان يرفع خير አይደለም ይሆናል هو ضمير ቢሆን ስም ቢሆን مبتدا ይሆንና خيرን ምን ይሆን ነበር خبሩ ይሆናል ስለዚህ ضمير الفصل حرف العماد መሆኑ راجح ለመሆኑ የአይነት ቂራአ ሌሎችም ቦታ ብዙ ቦታ አለ እሱ ነው ይላል ስለዚህ ያ መሰሰታቸው ለነሱ ጥሩ ነው ብለው አይገምቱ ችን አያቋም ተተናለ شباب في كتب اللغة يحسب مفعول اول لقرينا لمطالو خيرا مفعول ثاني مفعول اولس تطلوا لقرينا بخلهم ولا يحسبن الذين يبخلون على قرينا بخلهم لمطالو واضح ነው ሌላ ደግሞ በዛ عكس مفعول ثاني የሚጣልበት ቦታ አለ ሁለቱም መፍዑሎች እኮ የሚጣሉበትም ቦታ አለ ብለን طيب ስለዚህ ይሄ ቡኽላቸው ለነሱ ኸይር አይምሰላቸው بل هو شر لهم ይሄ መሰሰታቸው ለነሱ በጣም መጥፎ ነው سيطوقون ما بخلوا به يوم القيامة ያ የሰሰቱበትን ገንዘብ يوم القيامة እንደ ጦቅ ሐዲድ ሆኖ ከሳት ዝህ እንደ ቃጭል አንገታቸው ላይ ሳይገባላቸው አይቀርም ሊቀጡበት ማለት ነው ولله ميراث السماوات والارض لله سبحانه وتعالى سماء مريتن مورث لسنو والله بما تعملون خبير الله سبحانه وتعالى እናንተ በመሰሩት ስራ አዋቂ ነው ይመነዳችኋል ان خيرا فخيرا وان شرا فشر ናተጠንቀቁ خير ስሩ ከሸር ራቁ ነው ونعود إلى تفسير الشيخ رحمه الله قوله تعالى ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا إلى آخر الآيات هذه الآيات الكريمات كريمة من النسخين ورا فيها فضل الشهداء فضيلة من النسخين وكرامتهم نزاهون عند 3 آياتዎች ናቸው ወደፊትም የሚመጣው የነሱ ተቲማኖ የሹሃዳዎች ትሩፋት እና የሹሃዳዎች ከራማ የተዘከረባቸው አንቀጾች ናቸው وما من الله عليهم به من فضله وإحسانه وفي ضمنها في ضمن هذه الآيات وسط من الله تسلية الأحياء በህይወት ያሉትን ሰዎች እንግዲህ ማስዋበር ማረጋጋት አለባት
عن قتلاهم وتعزيتهم እንግዲህ تعزية ማሳበር አለበት እንደዚህማ ከሆኑ ያትሲሪዮ ቆመታለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልጅዋ ተሰውቶ ሸሂድ ሆኖ في حديث صحيح ነገረኛል ልጄት ነው ጀነት ከሆነ እሰብራለሁ አለች ሌላ ከሆነ ደግሞ ታያለህ ማረጋው ነው የምትለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንት ደህና አይደለሽ ማለት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንዲት ጀነት መሰለችሽ እንዲያው እና አጅና ልጅሽ ደግሞ የትኛውን አገኛሏት ትልቀኛውን ጀነት ነው ስለዚህ አሁን እንግዲህ ቀትላችሁ እንደዚህ ናቸው ሲባሉ በህይወት ያሉ ዘመድ አዝማዶች እነሱንም تعزيانا تسليا ያለበት እዚህ አያው ላይ وتنشيطهم للقتال في سبيل الله እነም አሁን በህይወት ያሉት እነዛ እንደዚህ ወንድሞቻቸው ይሄን አግኝተዋል እናንተም ያን እንድታገኙ ቂታል في سبيل الله ማድረግ አለባችሁ ተንሽጥም አለበት والتعرض للشهاده في القتال ባለው ነው የሚታጠፉ والتعرض ለሸሃዳ እንግዲህ እንዲቀርቡ ግልጽ እንዲመጡ እንዲገደመደሙ تقوم ازلاي زالي فقال ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أي في جهاد أعداء الدين قاصدين بذلك إعلاء كلمة الله أمواتا أي لا يخطر ببالك وحسبانك أنهم ماتوا وفقدوا وذهبت عنهم لذة الحياة الدنيا والتمتع بزهرتها إيه ألفنا ملتاتشون دايمسل أنت قلبست أنت قمتست ይሄን ውል እንዳይለብህ ነው الذي يحذر من فواته من جبنا عن القتال زينة الحياة الدنيا تمتع بزهرتها متنققوا هنا عن قتال الاعداء يفرسوا وزاهد في الشهادة بل قد حصل لهم اعظم مما يتنافس فيه المتنافسون فهم احياء عند ربهم في دار كرامته جنة استنجدي هيو ናቸው احياءዎች ናቸው اما في حكمهم الدنيوي قتلوا قبلوا الله سبحانه وتعالى ተገለዋል ሚስቶቻቸው ዕደተል ወፋት ምን አድርገው ያገባሉ ለዛ ኮን ንዛምን በዱንያ ምን አይደሉ حكم الاحياء አይሰጣቸው የሚሰጣቸው ምንድነው طيب ስለዚህ ሙተው እንደው ዝም ብለው እንደሌላው ሙታን እንዳይመስሉ እዛ አላህ ዘንድ እንግዲህ አያው የዘረዘረው ጸጋ ኒዕማ አላቸው ولفظ عند ربهم يقتضي علو درجاتهم عند ربهم የሚለው አባባል ጌታቸው ዘንድ ደረጃቸው ከፍ ያለ መሆኑን ያስፈርዳል وقربهم من ربهم ወደ አላህ የቀረቡ መሆናቸውንም ያስፈርዳል يرزقون من انواع النعيم الذي لا يعلم وصفه الا من انعم به عليه يا رب العالمين እንጂ ሌላ ኩንሁን የሚያውቅ يلا ومع هذا فرحين بما آتاهم الله من فضله أي مغتبطين بذلك دس على تشوزيون وقد قرت به عيونهم عيون انجليش هذا عين يا شباب مفرد انجلي لسنت يونال بلانا ها لبዙ ነገር እኮ ይሆናል ለዚህ للجارحة ይሆናል للجارحة ከሆነ በአብዛኛው የሚጀምعው በአፍዑል አዩን ነው የሚባል እንደገና አይን ለምንጭ ይሆናል ለምንጭ ሲሆን ነው አሁን ባልነው ምንም ይደረገው የሚጀማ አይን ذات ለማለት ይመጣል በአፍዓል ነው የሚጀማው ብለና አዕያ ስለዚህ عيون እንግዲህ بالقلا ይመጣል ማለታቸው ነው خطأ ነው ከማለት وقد قرت به عيونهم وفرحت به نفوسهم وذلك يهونوا لحسنه وكثرته وعظمته يا እንግዲህ አላህ የሚሰጣቸው فضل የሚያምርና የበዛና የላቀ ለመሆን وكمال اللذة في الوصول إليه وعدم المنغص የሚያደፈርስም ስለሌለ مقدرም ይባላል فجمع الله لهم بين نعيم البدن بالرزق عند ربهم يرزقون ያለው እንግዲህ نعيم البدن ነው ያለው እሱንና ونعيم القلب والروح بالفرح بما آتاهم من فضله فتم له النعيم والسرور እኛ እንግዲህ له ይላል
فتم لهم أصوب السنة لهم النعيم والسرور دي غذاء البدن يرزقون بله إن ربهم يرزقون غذاء الروح والقلب دقموا فرحين بما آتاهم الله أنتكو بظاهروا دنيا لا يتتاكمك وسط الليلة نقر كالله متبلهم ودسونة هاي جنة النزاء اللبت قريتا كل شهداء أهل الجنة جنة كقبوا بها من يلم تبلوا الزاجة قريتا يلهم وجعلوا يستبشرون انقدي بمعنى صيروا كوانا مبني للمفعول أرقنا من كرا من أفعال الشروع تونا عليه بلنال ذاك هنا مبني للفاعل أرقنا مقرات انشلال وجعلوا أخذ يستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم أن يبشروا بعضهم بعضا الزوهنا انقدي نعمات شولا كفلون يا بسرال بوصول إخوانهم الذين لم يلحقوا بهم نزع نياغا ያልተሰውት ወንድሞቻችንም እኮ ይመጡና ኛጋ ይሆናሉ አብሽሩ ይያሉ ይበሳሰራሉ وانهم سينالون ما نالوا እኛ ያገኘነውን አይነት ደረጃ ያገኛሉ الله خوف عليهم ولا هم يحزنون اي يستبشرون بزوال المحذور عنهم عن الشهداء وعن اخوانهم المستلزم كمال السرور يزول عنهم المحذور يزول المحذور عنهم وعن إخوانهم المستلزم المحذور يزول فاعل سلوهنا من بلونا يصافوا يناند يستبشرون بزوال نومله بزوال المحذور عنهم وعن إخوانهم المستلزم كمال السرور تلزم بزوال كون المستلزم كمال السرور እንግዲህ ደስተኝነታቸው ማሟላቱን ያሲዛል ይሄ ማህዙር የሚጠናቀቁት የሚፈሩት ነገር ከኛም ከዘዛ ወንድሞቻችን ወደኛ ከሚመጡትም የተወገደ ነው ብለው ሲባሰሩ እንግዲህ ከማለ ሱሩርን ምን ያረጋል ያሲዛል وقوله يستبشرون بنعمة من الله وفضل أن يهنئ بعضهم بعضا بأعظم مهنئ به زونغدي بشاشرالو وهو نعمة ربهم وفضله وإحسانه الله بارك الله ጸጋ الله በሰጣቸው ትሩፋትና إحسان ይበሳሰራሉ እርስ በርሳቸው وأن الله لا يضيع أجر المؤمنين بل ينميه ويشكره ويزيده من فضله ما لا يصل إليه سعيه لبصراتهم ما ያገኙትን الله سبحانه وتعالى بفضله النبابر እንግዲህ ይሰጣቸዋል وفي هذه الآيات إثبات نعيم البرزخ وأن الشهداء في أعلى مكان عند ربهم إيه هلو كآية الردالة وفيه تلاقي أرواح أهل الخير يا أهل الخير أرواح عندهم الجنان وزيارة بعضهم بعضا وفيه زيارة تلاقي ملون قد مبتدا مؤخر ومنقوص ونونج وتبشير بعضهم بعضا بتلاقي نومي تعطفوا زيارة ملونا تبشير ملو مبتدا مؤخر بما وقولها الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح الآيات لما رجع النبي صلى الله عليه وسلم من أحد إلى المدينة قديك أحد ودا مدينة أو بعد انتهاء المعركة سملسوا أو يتملسوا قزي وسمع أن أبا سفيان ومن معه من المشركين قد هموا بالرجوع إلى المدينة ندب أصحابه ندب متى إلى الخروج انقدي استقابوا أقبابوا النوطا طلعت لملسنا والنوطا فخرجوا على ما بهم من الجراح مع ما بهم نوعات استجابة لله ولرسوله صلى الله عليه وسلم وطاعة لله ولرسوله صلى الله عليه وسلم فوصلوا إلى حمراء الأسد اسم موضعنا انقدي حمراء الأسد حديث بخاري 477 مسلم أن الله بخاري بتشانو إلى ሁለተኛ ቁጥር 4563 حديث أطراف ሌሎችም ይኖሩታል ቡኻሪ ላይ ይታያል وجاءهم من جاءهم وقال لهم እንግዲህ ከነዛ ከሙሽሪኩ ቁረይሽ ቅድም እንግዲህ እንደነሙዘጅ ጠቅሰናል ወደነሱ መጣና ምን አላቸው
إن الناس قد جمعوا لكم وهموا باستئصالكم استئصال مالت يا شباب قبزة ما جرس مالت النزاق ومشركو قريش تنانت أحدية تقنانياتشو طلاتوچاچو تملسوا إن أنت نزاو مدينة متو جرس ليارقواتشو هاسبوا تخويفا لهم وترهيبا لما اسفراراتنا مشركو قريش انقدي لما كبال أرقوا لما فلم يزيدهم ذلك إلا إيمانا بالله واتكالا عليه وقالوا حسبنا الله أي كافينا كل ما همنا متالا ونعم الوكيل المفوض إليه تدبير عباده والقائم بمصالحهم فانقلبوا أي رجعوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء وجاء الخبر المشركين عندنا رقم قدي بانصاروا يا قدم يذكرك تقول سبال بس طريق ليون يشلال قدي بمانم طريق مهونو من هذا مهم ما يدل ما المهم خبر قدم لصحابه درسوا እንደነበረ من قبل المشركين أو من قبل الصحابة لمشركوች خبر متاچو أن الرسول صلى الله عليه وسلم وأصحابه قد خرجوا إليكم وندم من تخلف منهم أحد لا እንግዲህ ያልወጡ ራሱ ነድመው ተጨማምረው ያ ሰውዬ እኮ ነው ይሄንን ያለው ብለናል ቅድም የዘከርነው ሰውዬ ሌላም ሊሆን ይችላል ይሄን ያለው አይኑ መታወቁ እንግዲህ لا يتعلق به كبير مصلحة ይሄን የሚል ለሙሽሪኮች من قبل رسول الله صلى الله عليه وسلم ومن قبل الصحابة ደረሳቸው ጦር ላይ እንግዲህ ይሄንን መጠቀም እኮ ይቻላል ብለናል እኮ الحرب خدعة مثال ስናመጣ እዚህ ተጋፍጣችሁ ይያለ መሪያችሁ ተገደለ ብትለው መሪ ከተገደለ ምን ይሆናል ያ شباب ማዕነውያቱ በቃ በተለይ ኩፋሮች እንደዛ ናቸው ይቻላል ካላ ጥላት ከኋላ አይተዋል ስለዋል ዞር ሲል ይቻላል ይሄ ምን ማድረግ ይቻላል ተብሏል الحرب خدعة خدعም የሚባል አቀራር አለ በብዙ ይቀራል ብለናል خدعም የሚል ስለዚህ ከዛ ውስጥ ስለሆነ ነው ይሄ እንጂ የተባለው እኮ ፊዕለን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡሁድ ያልተሳተፈ ምን አያርገኝ ብለዋል ዋቂያ እንደዛ ነው እንዳይከተልኝ ስለዚህ عموما ይሄ ወሬ ለሙሽሪኮች ደረሰ فالق الله الرعب في قلوبهم فرحة من المؤمنين من المسلمين مفرات ሙሽሪኮች ቀልብ ውስጥ አላህ Subhanahu Wa Ta'ala አስገባባቸው واستمروا راجعين الى مكة اصلا تملسوا نبر بزاو لا يقطعوا ورجع المؤمنون بنعمة من الله وفضل حيث من عليهم بالتوفيق للخروج بهذه الحالة دس جراحتهم اسروا كونوا بالخرق قصراቸውን አስረው በጨርቅ ተልታይ እንደዛ በጣም እንኳን حالت እንግዲህ ንኩስ ሳያረጉ ትልቅ ኒዕማ ነው የአላህን ትእዛዝ መፈጸም በጣም ትልቅ ኒዕማና ትልቅ ፈضል ነው ይሄንን ስላረጉ والاتكال على ربهم ثم انه قد كتب لهم اجر غزات تامه ሳይዘምቱ ያው ሰበብ ስላደረሱ ስለተንቀሳቀሱ غزوه حمراء الاسد እኮ ትባላለች ማነው لم يكن فيها قتال طيب ስለዚህ ይሄንን አላህ Subhanahu Wa Ta'ala ጻፈላቸው فبسبب إحسانهم بطاعة ربهم وتقواهم بالانجليزي ترونا بايون فرقوا انجليزي تقواهم كالا ايه تقوى ملو مصدر سلوانا ودا فاعل تتقثوا وتقواه كوانا ودا مفعول وتقواهم عن معصيتهم من دنا ملو يناند ها በሁለቱም ቦታ ላይ ተቅዋሁም ነው ተቅዋሁም ይላል هو ብቻ ይላል بضمير المفرد جمع ነው ሁሉም بسبب بطاعة ربهم وتقواه هو ቢባል እኮ የሚመለሰው እኮ ረቢ ወዳለው ነው وتقواه የኛ ግን ምን ብሏል ይያልን ነው وتقواه المهم عن معصيته يهم دغمو عن معصيته لهم اجر عظيم وهذا فضل الله عليه يا الله سبحانه وتعالى ترفاتنا المهم وتقواه
وعن معصيته بإفراد ميارك كاله እንግዲህ ዓለም አላላችሁኝም ካለ አውላው እሱ ነው የሚሆነው ወጅህ አለው ይሄ አማዕሲየቲም ሲባል ይሄ ማዕሲያ እኮ መስደር ሚሚን ያሸባ የሚጠጋው ወደ ምኑ ነው ይያልና ሂም ካል ወደ ፋዒሉ ነው የሚጠጋው ወማዕሲየቲሂ ከተባለ ደግሞ መስደሩ ወደ ምኑ ተጠጋ ይባላል ወደ ፋዒል طيب ثم قال تعالى إنما ذلكم الشيطان يخوف أولياءه أي إن ترهيب من رهب من المشركين يصفرارهم أصفرارات مالتنا وقال إنهم جمعوا لكم جمعونا قد جمعونا ملو آية الذين قال لهم الناس إن الناس قد بيامتوا ترون إنهم قد جمعوا لكم داع من دعاة الشيطان إيه انقدي كشيطان تطاريوش عند داعنا يخوف بها بذلك بدعوة أولياءه الذين عدم إيمانهم أو ضعوا إيمان إلى الله شو وإيمان دكما يهونوا تنيسون قبر عبروش انقدي أولياء على أولاي مشركو قريش بلهم من يفسروا سلالو منافقوش بلهم من يفسروا سلالو له لتم يفسروا لنا الشيخ السعدي رحمه الله فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين أي فلا تخافوا المشركين أولياء الشيطان فإن نواصيهم بيد الله نواصي جمع ناصية لا يتصرفون إلا بقدره بل خافوا الله الذي ينصر أولياءه الخائفين له زي غلط صريح نعنا بل خافوا الله الذين إله نون أرقوا مالتهم يا أيها بل خافوا الله الذي ينصر أولياءه الخائفين له يقول لكم الذين نؤمن له ها نعم الذين ملال لك أن ينسخ ليلة يلا ها نون يلهم يالله الله ينيا الذين إلى غلط نوم بالله نونات الناس اللي بملاج مالتين بل خافوا الله الذي ينصر أولياءه الخائفين له انقري أولياء لا لونه الخائفين أناتنا المستجيبين لدعوته السن بتشانو مفراتي اللباتشو سن كفراتشو يسوا أولياء ناتشو لسو مستجيبوش ناتشو يعجزاتشوال النزان يا الله انطلاتو جندات فرو ينسو نواسي بنيجنو تصرف مادرق አይችሉም እኔ በወሰንኩትና እኔ كونا بقدركت قال هنا بستك وفي هذه الآية وجوب الخوف من الله وحده السنن الردال وأنه من لوازم الإيمان فعلى قدر إيمان العبد يكون خوفه من الله والخوف المحمود هو ما حجز العبد عن محارم الله قلت مسقاني هنا فرهات كالله محارم الله ننجل كمسرات يكلكله خوف ممدوح السنة ከዛ ሌላ እንግዲህ ወደ ያእስ ወደ ቁኑጥ የሚያደርስ ከሆነ ደግሞ እሱ ምንድነው የሚሆነው محمود አይደል እሱ مذموم ነው وقوله ولا يحسبن الذي ولا يحزنك الذين يسارعون في الكفر إلى آخر الآيتين كان النبي صلى الله عليه وسلم حريصا على الخلق مجتهدا في هدايتهم حريصا على الخلق مالت على إيمان الخلق وهدايتهم مجتهدا في هدايتهم الناس እንዲቀኑ እንዲመሩ እንግዲህ በጣም ይታገሉና ይጓጉ ነበር وكان يحزن إذا لم يهتدوا እንግዲህ ማንን አልቀበል ሲሉ አልመራ ሲሉ ይተክዙ ነበር قال الله تعالى ولا يحزنك الذين يسارعون في الكفر ወደ ኩፍር እንግዲህ ሙሳራ የሚያደርጉት ከምን የተነሳ ነው من شدة رغبتهم فيه وحرصهم عليه ኩፍርን በጣም ስለሚወዱና ስለሚጓጉ ወደ ኩፍር فتنوا مكفروا النسو آيستكزوا إنهم لن يضروا الله شيئا فالله ناصر دينه ومؤيد رسوله صلى الله عليه وسلم ومنفذ أمره من دون الكفار فلا تباليهم ولا تحفل بهم فلا تباليهم دنتاي نور وايات تبالاتشو ولا تحفل بهم أساب قمتها تستعتشو إنما يضرون ويسعون في ضرر أنفسهم بفوات الإيمان في الدنيا وحصول العذاب الأليم في الأخرى من هوانهم على الله وسقوطهم من عينه
وإرادته ألا يجعل لهم نصيبا في الآخرة من ثوابه لزله ينهي لما أدركوا خذلهم فلم يوفقهم لما وفق إليه أولياءه لما وفق له من نسخين وراء لينا إليه ومن أراد به خيرا عدلا منه وحكمة لعلمه بأنه يالوفق باتشون لعلمه بأنهم غير زاكين على الهدى ولا قابلين للرشاد لمن لفساد أخلاقهم وسوء قصدهم دي سؤال اختيار فلما زاغوا أزاغ الله قلوبهم بسوء الزندال ندزانا ثم أخبر أن الذين اختاروا الكفر على الإيمان ورغبوا فيه رغبة من بذل ما يحب من المال في شراء ما يحب من السلع يسلع جمعا لن يضروا الله شيئا بل ضرر فعلهم يعود على أنفسهم ولهذا قال ولهم عذاب أليم وكيف يضرون الله شيئا وهم قد زهدوا أشد الزهد في الإيمان يبرتاي هنا المطلات انقدي إيمان انتلتوا ورغبوا كل الرغبة بالكفر بالرحمن فالله غني عنهم وقد قيض لدينه سخرا من عباده الأبرار الأزكياء سواه انقدي صفات كارك قيض له مفعول تارك وقد قيض لدينه من عباده الأبرار الأزكياء سواه لقيض مفعول عارك صفات كارك مبوجة وأعد له من ارتضاه لنصرته أهل البصائر والعقول وذوي الألباب من الرجال الفحول يفعل جمع قال الله تعالى قل آمنوا به أو لا تؤمنوا دليل سامك إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا الآيات أواخر الإسراء وقوله ولا يحسبن الذين كفروا أنما نملي لهم إلى آخر الآية أي ولا يظن الذين كفروا بربهم فقيتاتشو يكادوا أي قمتوا أي مسالات ونابذوا دينه يا الله دين ورور وحاربوا رسوله صلى الله عليه وسلم أن تركنا إياهم في هذه الحياة الدنيا وعدم استئصالنا لهم وإملائنا لهم إملاءنا أن تركنا إياهم وعدم استئصالنا لهم فأن اسم لا يتعطل وإملاءنا لهم እንደ ታርጎ ነው የጻፈው አሊፋን እናንተ የኛ የቤት አርጎ ጽፏታል መጅሩር ተደርጎ ነው በዛ አቀራር የሚቀር አልሙሂም ወይምላአና ወይምላኢ ከተባለ ማዕና ይባላል የኛ ማዘግየታችንን አይገምቱት ኸይሩን ለአንፉሲሂም ወመሐበቱ ሚና ለሁም ለነሱ ጥሩና እኛ እነሱን ወደን እንዳይመስላቸው كلا ليس الأمر كما زعموا وإنما ذلك لشر يريده الله به وزيادة عذاب لشر بالوك عطفنا للزا وزيادة عذاب أو زيادته إنما ذلك لشر يجار مجروركو لذلك من دنهم يهون خبر على المهون وزيادة فخبر انك عطفنا لشر بالو بلام مدخول كهنا وزيادة وعقوبة إلى عذابه وعقوبة إلى عذابه عقوبة إلى عقوبة ولهذا قال إنما نملي لهم ليزدادوا إثما ولهم عذاب مهين فالله تعالى يملي للظالم حتى يزداد طغيانه ويترادف كفرانه دينا بابر مالت كونوا ترادف مالت مفناتت مالت ذلك حتى إذا أخذه أخذ عزيز مقتدر فليحذر الظالمون من الإمهال ولا يظنوا أن يفوتوا الكبير المتعال نزب الداي قادانوች الله كما زغيتو من يبالو يتنققنا بتسطاچو ጊዜ ይተወብቱ ያ ካልሆነ الله سبحانه وتعالى بحديث نبياتنا صلى الله عليه وسلم እንዳሉት لا يملي للظالم حتى إذا أخذه لم يفلته ثم قرأ وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد كالله يعمل تماننا من أسمائه حليم ببالكو سمع الله سبحانه وتعالى سلام ما يعمل تسلل يشكل الله سبحانه وتعالى أنيكو أني نقر سيوان متشكله ويتنش ويتو يتشنفنيال ويمن اللينيال تفرال كسو يتعمل تعالى طيب سلزه وعيد
زاتشا يزاتباتشونو. وقوله تعالى ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه أي ما كان في حكمة الله أن يترك المؤمنين على ما أنتم عليه من الاختلاط وعدم التمييز. إن التمييز لا تميز من نسخان دال يقل سأل يتقم على حتى يميز الخبيث من الطيب والمؤمن من المنافق والصادق من الكاذب. ولم يكن في حكمته أيضا أن يطلع عباده على الغيب الذي يعلمه من عباده، فاقتضت حكمته الباهرة أن يبتلي عباده ويفتنهم بما به يتميز الخبيث من الطيب من أنواع الابتلاء والامتحان. فأرسل الله رسله وأمر بطاعتهم والانقياد لهم والإيمان بهم، ووعدهم على الإيمان والتقوى الأجر العظيم. فانقسم الناس بحسب اتباعهم للرسل قسمين: مطيعين وعاصين، ومؤمنين ومنافقين، ومسلمين وكافرين، ليرتب على ذلك الثواب والعقاب وليظهر عدله وفضله وحكمته لخلقه. ليظهر ليرتب بالا وعطفا وليظهر وليظهر كان عدلنا ما معطوف عليه من النار قال نرفع. وقوله ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم إلى آخر الآية، أي ولا يظن الذين يبخلون أن يمنعون ما عندهم مما آتاهم الله من فضله من المال والجاه والعلم وغير ذلك مما منحهم الله وأحسن إليهم به. بدي الله يستاتشو سيبال متبادر وجنزب نولنيا زند جنزب بتشال اللي جاه كله جاه متكمل لبسه علمم كله الزوست مما آتاهم الله ولو وست اجتماع من دنات موصولانات كو يتبال موصول من صيغ من دناونا ميبال مبهم كونه موصول يقول زي جبا. وأمرهم ببذل ما لا يضرهم منه لعباده فبخلوا بذلك وأمسكوه وظنوا به سسة على عباد الله وظنوا أنه خير لهم، بل هو شر لهم في دينهم ودنياهم وعاجلهم وآجلهم. سيطوقون ما بخلوا به يوم القيامة، أي يجعل ما بخلوا به طوقا في أعناقهم يعذبون به، كما ورد في الحديث الصحيح إن البخيل الحديث الصحيح من الله يمثل له ماله يوم القيامة شجاعا أقرعه. شجاع مالت انجلي باب مالتنا أقرع مالت فيه ملاتا يهنا له زبيبتان يأخذ بلهزمتيه بلهزمتي جنس لهنهم انجلي بتثنيان مال يقول أنا مالك أنا كنزك. وتلا رسول الله صلى الله عليه وسلم مصداق ذلك هذه الآية قد مصدق لهذا الحديث يعني آية كروا. فهؤلاء يحسبوا أن بخلهم نافعهم طيب ومجد عليهم، فانقلب عليهم الأمر وصار من أعظم مضارهم وسبب عقابهم. طيب صار من أعظم قد زايدا مهنوان كاين وسبب صار أعظم نبر ويمدقمه من أعظم مقباتان كاين وسبب عقابهم ومن سبب عقابهم. حديث عون يتكررون حديث ما يتفلقز تخريج سلارقنا يوال. أخرجه البخاري عند شيارات متو سوستنيانا أرات شامس متو سلسامستنيا حديث بلفظ آخر بهذا اللفظ ظاهر بلفظ مغاير نو وتر تذكروا للتالي. ومسلم من قريب صفحان يعمدت 684 اسك 685. وانظر فتح الباري سوستنيا ولا سلساسمنت. ولمزيد من الفائدة انظر تخريج مشكات الفقر مشكلة الفقر تخريج مشكلة الفقر سلسائلات ولم أره باللفظ الذي ساقه المؤلف فلعله ساقه بمعناه والله أعلم. على كل الأحوال حديث مديه ثبت حديثنا يأنن بلوى النبيات صلى الله عليه وسلم إلى وللكلام بقية شرح الآية وتفسير الآية درسنا في درسنا المقبل إن شاء الله نتمه والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا.